ساں دل لگیا، لگیا، لگیا۔ مٹھا توکے کیڑی خبر، تو ساں دل لگیا۔ خوبصورت ہیرا۔ آ شررنگ، برے۔ گلو، اے چی اے 100 روپیہ داتا تو؟ وای گڑا ترا چکا بدیاں؟ 80، 80 روپیہ بدے، 160 روپیہ بدے۔ وای گنوکے تو، ہاں؟ نورے گٹرے پگل، ما مدام ادا چی رواں کایا، ما 50، 50 دے، 80 روپیہ چیے ترا بدے، ہاں؟ گلو، مہنگائی نہ چارے، چکا مہنگائی بیتا۔ بدے 80، 80 روپیہ، 60 روپیہ دگہ بدے۔ وای، مہنگائی ہے بچار، انہیں مہنگائی گڑا من ترا 2 لکھ روپیہ بدے۔ مہنگائی ما نہ کتا، مہنگائی حکومت کتا، پر حکومت گٹا گر۔ حکومت مئے پت نہ ایں۔ او شما چکا کمائنے، 60 روپے بدے۔ اگر من کمائینگے نا، من نہ پنڈگے، دوشی ما شتگے، سجی شپ ما ناچ کتا، نہ مارا سرین گونے، نہ مارا پاد گونے، نہ مارا دست گونے، پیسے انچو نہ دیاں، مئے ایداں کشاں، مئے اونا اشکناں گڑا پیسے دیاں۔ ارے شما محنت کنے، ما گڑا چے کنو، مئی حقا بدے نا۔ زیریے نہ زیریے۔ گرو، اے منی دستا، دگہ روچ منی رشکے منندے شما۔ وای ننندے تی کٹارے رشکیا۔ بکو، بمکو تی شکل رشکا باز ہے۔ بکو، بڑے کجا کجا چی کایا پردیسی رشکا لینا، پتہ تو ظلم کنا۔ گرو، موشا 5000 کریم میں درک کنا، اسپیت کنگ ء، منا گرگی ہے۔ بکو، انی 20000 روپے میں وکی تی سرا چا، تو کٹو تا گنجی آتے، 20000 روپے متا، میں کو وکی تی سرا چا، تو کو گنجی منا مردم کلا کرا، نی کریم میں تو چڑے۔ شرے گرو، ہما گانے سنے تو چو وش وش مردینے، تی سب پیسہ ریچ گیا۔ ہمیں گانے بگو۔ آؤ، کہتے گانے یہ سک دوست بیت نا۔ ہمیں گانے بگو۔ دیا، دیا، دل دیا، تجھ سے میں نے پیار کیا، تجھ سے میں نے پیار کیا۔ آئیے جا، ماسی آ بولے، تجھ سے میں نے پیار کیا۔ وہ گرو، پروگرام ڈیلا کم مت۔ شکر کو 70000 کم نہیں۔ بچا، چی وارتا تو شپا؟ گرو، ما ڈالے بوڑو وارتا گرو۔ ہاں، گڑا تئی قصور نے، پمشکا تو بم بیل دے گئے، بلے خیال کا جوان ہے، کسے تی ترا اشکا تی سرا کندی، بکو۔ گرو، چے کنا ڈالے بوڑ ترا خبرے گیس کنتے۔ گڑا تو مور ڈال، ترا خبرے کہ من ڈال اور من تر پچ ما ڈال تے ٹھیک ٹھیک۔ سی گرو کسا مگو، بس صحیح غلطی ہے چے درد۔ غلطی ہے جی؟ گرو کمو دیم اوتکا، دیم اوتکا۔ اے گرو۔ ہاں، یہ بھی غلطی ہے جی ترا۔ بابا۔ گواتے دارگ و نبی نہ چو بے دارا نی بارے۔ وے، وے ترا کمو لچ نہ کا، مارا لچ کنگے۔ بلے مردینی ٹرت، ٹرت، ٹرت۔ چرتی شلوار ڈبل سلائی ہے، سنگل سلائی بھی تے درتے گٹا۔ گرو کسے اش نہ کنگا تو چیا ٹنڈر کنگا، غلطی ہے چے درد، بس معاف کنی برو نا۔ حکو شرمندہ بھی نہ بے گئے۔ گڑا مور ڈال۔ ایشی تو کا چے شرمندگی گرو؟ ہاں، گیس ہے، گیس ہے، چو بیدارا۔ حکو چنے بوئے چلتی پورا گٹری ہے کہ بچ کو۔ وہ ترانی دے گا۔ ہاں، ہاں، حکو۔ بیدار ہوتا۔ تو چو یلہ سے مگوشے ماں۔ وہ گرو چو دارا نہیں، بارے تو منا بگو چو بیدارا نہیں۔ لت بکا بے لت۔ وہ زرینا، بلے مردے تر دے گا، ٹر، ٹر، ٹر۔ گرو تو میتگا ٹنڈر مکا تو برو نا، کسی اش نہ کنگے۔ شرم نہ کر ترا۔ بیدار ہوتا کنٹرول کا۔ بو نہ لگ۔ برو۔ گرو۔ بکو، ینگا کلاشن کو پلینگے، ٹیرت ٹارت، ٹیرت ٹارت، لجی بھی نہ کر۔ مفتا ملتگا۔ بکو، اس کے جڑ گئے بم۔ کسا اشتو نہ کو نا۔ تیر نشتا چاری منا، منا گوں کندگائیں دلارا سندگائیں، منا گوں کندگائیں دلارا سندگائیں، وش رنگی گلابی۔ جلدی نے کوپک چیئے نا ترا۔ ما گوشاں نا وش رنگی گلابی، چچو سورین کوپک تری گڑا دے لگے۔ ہاں، ترا ذرا آتے نہیں؟ آؤ گرو تو نی بجا۔ وش رنگی گلابی، منا ونڈا دلائے، دردانا کتا، دردانا کتا، دردانا گنا اور ترا درد دے گرا، کوپگا سرین۔ اے کوپگا، اے کوپگا۔ تو اے سرین درد میں۔ آؤ، شروع۔ شروع، شروع گرو۔ دردانا کتانی، منی ونڈا دلائے، منی ونڈا دلائے، وش رنگی۔ جناب، تی کوپگ نہ تری من جو ترا زار کا تری، تی کوپگ گٹی گے۔ گرو تو بیا بیکاں پیش دار۔ بیا بیکاں۔ بکو، من انچو پیسہ نہ دیا، من شکل سر عاشق نے، یہ سورینک لوٹا۔ آؤ۔ بجا ڈولا، دیر نشتا، چاری منا، منا گو، اندگائی، دلارا، سندگائی، دلارا گو، اندگائی، آؤ گورو۔ سمجھتے نا؟ دیر نیستا، چاری منا، منا گوں کندگائیں دلارا۔ گورو، اعلان بیگائے۔ جنے منا بگو، شاکر تی پتے جانے، شاکر مرتا تو ناچی بند کو۔ منی وا ہچ نہیں۔ تو کو دا روچی ہشت کس میری، گڑا وتی ناچے ہل بدے، وتی ڈولا بدر رے۔ ناچ کا گھر کبے۔ دیر نیستا، چاری منا، منا گوں کندگائیں دلارا زندگائیں، منا گوں۔ منا وش نہ بیگئی۔ وہ کوپگا سرین۔ بکونی گئے ٹک ٹک برو بچار کئے۔ السلام علیکم باجی۔ وعلیکم سلام، ہمارے کو باجی نہیں بولو، ہمارا نام ہے خوبصورت۔ اچھا بابا خوبصورت، تم جاؤ گرو کو بلاؤ یار۔ گورو، ہما مردین اتکا۔ ہما کئے؟ ہما پٹھان۔ پٹھان اتکا؟ دردی مشی، دلا دے مشی، انتظار کنگا بیتگا۔ بری۔ گورو، ما نیایا۔ تو متو سرگم گرو تی گوڑے پہلا منا خوشی رنگا ترا خوشی۔ بری پٹھان میں باہر دے۔ بری۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ یار گرو، تم فون نہیں اٹھا رہے یار، کم تم کو فون پہ فون کرتا جا رہا، مڑا تم فون نہیں اٹھاتے۔ کیوں تمہارا فون اٹھائے؟ ارو برو ہے، زبردستی ہے۔ یار گرو، دیکھو ہمارا چھوٹا بھائی کا منگنی ہے، تم چلو ہمارے ساتھ۔ تئی براتے منگنی، ہم کیا کرے؟ ہاں؟ برو دگہ نیمگا، ہم نہیں آئے گا، ناچ واچ نہیں کرے گا۔ بکو، ساری کے چکرا تمہارے بھائی کا منگنی میں دو چیلا ہم نے بھیجا۔ شمائی دپا مشوک ما کتا، پونزا مشوک ما کتا، ہاں؟ جلیبی انگا اسپتال ہے، بکو من آچار وانڈا تو شم مشوک دپا ما کتا، مشوک کو وت بھی جنے، ہاں؟ یار گرو دیکھو، مڑا، وہ لڑکوں کے ساتھ تھوڑا سا غلطی ہو گیا، ایک چٹکی نسوار اس کے منہ میں ڈالا یار۔ وہ اس کو غلطی نہ گوشا، چنکے مشوک تم نے ڈالا ہے غلطی۔ آؤ گرو، شر ما تتکا، ورنہ شا منی بھی ہمیں حال کتگ ات۔ یکی تم لوگ شرے گانا نہیں لگاتے، شاہجہان کا لگاؤ، تابش کا لگاؤ، اسد کا لگاؤ، گڑا ہم لوگ کا ناچ دیکھو۔ تم لوگوں نے لگا ڈک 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 ڈک، ڈک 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 ڈک، ڈک ڈک ڈک۔ ہم لوگ گانا اشتر پہ سوار ہے، ہاں؟ ڈک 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 پہ کیسے ناچ ہوتا ہے؟ جنہیں ناچ بھی ڈک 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 سوار۔ دیکھو مڑا گرو، وہ ہمارا روایتی ڈول ہے۔ ٹنگ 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 ٹنگ، ٹنگ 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 ٹنگ، ٹنگ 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 ٹنگ۔ وہ ہمارا روایتی ہے یار۔ کو سرے میں درد آتا، تابدا چشمہ چالو کتا، شپے 4 بجے دی، ڈک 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 ڈک، ڈک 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 ڈک۔ گرو تم ڈانس نہیں کرنا، گرو آگ ڈانس کرے گا۔ او یار گرو، تم 1 گھنٹے کے لیے چلو، ہم تم کو 1.5 لاکھ روپیہ دے گا۔ 1.5 لاکھ نا، تم 1 کروڑ روپے بھی دے گا نا، ہم نہیں آئے گا۔ بکو، ہم ناچ پہ آتے ہیں، مشوک پوجا کرنے نہیں آتے۔ یار دیکھو، نہیں آئے گا تو خدا کا قسم، ہم زبردستی اٹھا کے لے کے جائے گا۔ زبردستی تمہارا پت بھی نہیں کرتا ہے، تم نے کیا سمجھا تم زبردستی کرے گا؟ ہاں؟ جاؤ ادھر سے۔ دیکھو گرو، یہ ہاتھا پائی والا مذاق نہیں کرو۔ بکو ماشا جاؤ۔ نہیں بھیجتا، نہیں بھیجو، جاؤ۔ زبردستی کرے گا، گورو کم کو شکلا۔ نورے بد شکل۔ چیلا ما روان داتگا، دپ پونزا شما مشوک ما کتگا۔ جلیبی انگا اسپتال ہے، چشک چشکی چیر انتی۔ برے۔ گرو برے۔ دوبارہ تم ادھر آئے گا نا، گھر میں آپ کی طرح ریچے گا۔ کوئٹہ نہیں ہے، پشاور نہیں ہے۔ بس اگاں من ناچا روان داتگا، گتگا مشوک دپا ما کتگنتے۔ اے شمارا دستگیر بجا۔ وتی گانے آنی گنا اور ڈک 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 ڈک۔ چلے بند کر ٹی وی آ۔ وے گرو، وشے فلمے چالو ہے وا۔ وے بند کر فلم آ، ما ترا گوشا۔ وے کدگی ہیرو میں پتے زمانے ہیرو امیتابھ بچن، ششی کپور مو، رشی کپور مو، شڈی کپور مو، درو چٹ کتی، اے نہ میری، کدگی نے امیتابھ بچن۔ بند کر فلم آ۔ بندی کن گیا گرو۔ برو چہ کئے ٹک ٹک کنگ ءَ؟ بیا ابا وفا، ابا وفا ءَ۔ بیا نند۔ ابا چون ئے؟ چون ئے، وش ئے؟ شکر ئے۔ وے ابا وفا، مسی چون کانی تو منی لوگ ءَ اتکگ ئے، گندگ ءَ تو راہ پلتگ ئے۔ اناں سرگم، چوشیں ہبرے نہ ایں۔ وے خوبصورت، اے مئے پتے، مارا شی رودینتا کسانی ءَ۔ واللہ مارا 2، 2 روپے تو داتا، میں کلپی کے یاد ہے ابا ترا۔ باز شر بیتا مئے واسطہ۔ سرگم، گپے ما ترا گوشاں قربانا۔ تو زار نہ پے نا؟ وے ابا چی ما زار گرا؟ تو پت متی چک، پت چکی، ما زار نہ گرا، بگو قربان، بگو ابا بگو۔ ما، ما کاری آتکگا تئی کرا۔ و چے کارے بگو؟ لج مکانا، من بدے تو غیر و نہ، تو مر رودے تو، تو مر بڈا کتا۔ بگو زانا من ترا نزانا۔ بلی تو منی اصلی پت ئے، بلے من ترا وتی اصلی پت سمجھا۔ بلے پدا قربانا زار بلے مبی ہو۔ منا تو سک دوست بے۔ من دل مانگا۔ ما شما تئی گوما نکاح بکنا۔ پادا! پادا نورے بڈا پادا! ہچ چی؟ کمو لج بکا، بے لج، کڑوس، اس کے آرا۔ یا زانا سرکار، نکاح زانا چی بی؟ چپ! نکاح چی بی؟ ترا ما وتی پت سمجھا؟ مثلا تو منی پت ئے، ترا جنی استے، ترا چار چک استے۔ انگت تو دل مانگے دگہ سیریا؟ ہاں؟ ترا خبر نہیں من چی ئے؟ تو منی گوں نکاح کنے؟ چپ میر نورے بڈا۔ من ترا وتی پت سمجھتا۔ مشتا میرا پت نہیں، میں پت توے۔ من ترا پت نیت خراب ہے، پت سوچ دگرے۔ درا، درا، درا۔ جنا، برو لٹی بیا۔ درا۔ ہاں گرو، پاچو، سارے ہونے بکا۔ شو دستگیرا بو۔ بکو، ما گوشا ابا، ابا، ابا نیت بزا خراب ہے۔ آؤ بے لٹی یا کورے۔ گرو، چیا لوگا میل۔ بے فکر بی تو بلے لجے نہ کا، ما انچو بیتگے مرشی بڈا کتا۔ مشی چکانی کتے، بزا نیت خراب ہے۔ ما گڈا چمچوڑا کنزگے۔ اے تیسرا کرندے کپا نورے بڈا۔ تی دوئی پات قبرے تو کیا؟ عاشقی کنے تو تی بزا نیت خراب ہے۔ گرو، ایشی ترا گو منی گونا نکاح بکا۔ ای باندا کے منا گوشی تی، تو لوگا نہ بے۔ تو غم مکا، ما مرچی روشن جنے کرا صاحب رہ کرا۔ ماشا تی مرد بزا نیت خراب ہے۔ ماشا میں پتے لوگا بے چائے ور آپ ور، بلے نکاح سر گتا۔ برو چاہ بیار۔ کار گیا۔ وے وے، دور واقعی ختم قیامت ہے۔ ما چکی نہیں، برا چکی نہیں۔ نورے بڈا۔ نکاح کنی تو تیسے قبرے بنے چتے رے۔ ترا نسانے میں ہفتہ تو میرے۔ پکو دل جوان ہے۔ گھر رے ترا در بیایا۔ سلام علیکم ماتی صابرا۔ وعلیکم سلام، سرگا محمد، چون ئے تو، جوڑ وشے؟ ما جوڑ وشا۔ ماتی، ماتی چے لگا؟ دست بگو ماتی لگا چے؟ وے وے سرگم، تو منی چکے، انچو نجیب منی چکے، انچو سرگم منی چکے، وے چے بیتا؟ ماتی ترا ماتی مات کتا، ابا وپا ماتی پت کتا۔ مرچی ترا خبرے، تئی مرد وپا منی لوگات خبرے چے گوشتگی؟ گوشتگی مترا؟ مرچی سرگم گرو تو میرا دوست بے۔ ما لوٹا متی گوڑا نکاح کنا۔ وے منی دست پات سننا، منی دلا لرزگے درتا، ما ترا کمبوتی پت سمجھتا، منا خبر تی نیت خراب ہے۔ ترا باسدا گوشتا تو منا دوست بے، متی نکاح کنا؟ آ جس کا خوبصورت، خوبصورت چے گوشتگی؟ آؤ ماتی انچو گوشتگی کہ متی گونا نکاح کنا۔ بس تو صبر، صبر۔ نجیب پہ، ارگا پہ۔ ہاں، بتا تی لوگ اتکا گوشتی متی نکاح کنا۔ ہاں، چی بیتا؟ اے سرگم گرو چی گوشگے؟ تو شتگے سی لوگا تو گوشتگے من ترا منا دوست با، من تئی گونا نکاح کنا۔ اسی کار کنے تو پیرا سری؟ اے نہ جانے، سرگم منی چوکے۔ تن مجا۔ نورے پیسے تکے بڈا، نی متی چوکا، لوگت کو تو چیکو متی گونا نکاح کنا، نی متی چوک بیتا، دروگ کیا بندے تی قبر جول بے بات، من ترا تی پت کتا مرسا تو منی پتے، منا قبر پتے نیت خراب، پتے چمچو تچگیا۔ ہاں، بدو چشی کار کنے۔ تو روے یہ لوگا گوشے سرگم گرو تو منا دوست بے، من تئی گونا نکاح کنا۔ من تئی جن نیا، چار چکے تو پتے، تو نی چشی حرکت کنے، پیرا سری۔ جنے، یہ کسانی ہم بڈا کتا، یہ منی چوک چوک۔ دست مجا، در گوشے تو دست بس، نارے بڈا۔ وے ماتی ماتی لوگ نمک وارتا، واد وارتا، مرچ وارتا، شکر وارتا۔ من لیاس کو میں چنگو، نی اگا منی لوگ آت، من ابھی سرگم گرو کنا، اے یاد کے سلامت نبی، بڈا تی من درو اڈا پروشا، یک یک کٹک، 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 سرگم معذور نکو، من نام سرگم گرو نے۔ پکو، بچہ تو منی پتے، بلے من نظر تینی یک کر، تو پہلے منا۔ بس اما سرگم تو برو، من وتی درد کشا، منا کپتا نی، اسی کپتا۔ پکو میرے کے عمر ہے، دلاش کی لوٹی شمے، میرے جنے۔ میلی ماتی میلی، کہ یک پت چہ پاک پروشتا۔ تو چٹے دگے، تو برو، من کپت کو اے کپتا۔ بڈا، اے ترا درد گرا۔ ہاں، بزاں نجیب پت تی کارشا، پمیشکا تو دوشی نجیبا کو پنجائی پتی، اور بزاں کالا کولے گر، بزاں تو پیرا سری عاشقی کنے، ہاں؟ بس چکل، مثلاً تی ایسا خراب بیتگو۔ جنین، ایشی کار دروگ بندگی، تو ایشی ہبر سرا میا۔ اے تو دروگ نہ بندی۔ پیسرا میں لوگے تبا نیتا، مرچی میں لوگے تبا تا دروگ بندی۔ کسے کر تو پیرا سری، پھر تو درد موت کشا بیا۔ بچے نجیب۔ وعلیکم سلام۔ بچار مراد علی، پورا 2 ماہ تک میں پارک نے، بلے پروگرام کون ہے؟ 2 ماہ تک ہوتی سیرا بدار، گڑا میں کہاں تھی پروگرام؟ وائے، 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 چونے تو برے کر کے تو بیا۔ ما چو تنے یلا تھا میں ہیرا۔ ما ایڈوانس زرتگا مردمانی۔ دو ماہ تک وتی زیرا بدار، اگاں من لوٹے۔ انا انی ما کت نہ کنا، بکو دگرانی من پیسہ زرتگا پروگرام ہے۔ تی دیم زانے شترے۔ پد کا پونا۔ بکو تو بیا۔ من پروگرام دگرانی پیسہ گونا۔ تیرا وتی بدار اگر منا لوٹے۔ انا شما چو تمبوا بندے، ڈائریکٹ گوشے سرکم گروپ بیا، بس سرینی، ملینی، چنڈینی، لرزینی۔ چوشو بیت کت نہ کا۔ چرے خوبصورت جلدی ڈنا درا۔ چی کنگے؟ وائے گرو میک اپ کنگے ہاں۔ وائے جلدی شما می میک اپ نہ کرتا۔ جلدی میک اپ بکن، مرچی روگی مجید تمبوی، مجید ہمارا ایڈوانس داتا 15,000۔ پیدا کا گرو، صبر۔ بکو۔ پتا پونے۔ بچار مراد علی، ما ترا گوما نیایا۔ زبردستی و نے۔ چی؟ چار مردم روان دے، من چست کنے نے۔ چار نہ، ہشت روان دے، ہشت۔ بکو۔ ما ترسوک نیا، من سرگم گرو گوشا۔ چار مردم روان دے، ترا چست کنا۔ چار تو روان دے، چار مردم۔ تی چار مردم اگر من دنیا چی چست نہ کتا۔ نیایا ترا جواب، جواب من نیایا۔ برو ہر کسا کارے بیار۔ زبردستی ہے۔ بکو پروگرام منی ہے، آس کپتا ترا پورا ہوا۔ پد کپونا بس شکل۔ السلام علیکم گرو۔ وعلیکم سلام۔ مجید ہم شنو وقت آئے گا بیتگی تو کالی پیلی تکلیف کو۔ بس منی چیلا نہیں، خوبصورت۔ یہ میک اپ کنگے، من کو روی مرچی تمبو میں دو تمبو کنے، بے فکر بی مجید، تی پنجگور سیاد، تی تربت سیاد، تی گوادر سیاد نہیں، دپ پچ بی، انچے منی ناچ، تک، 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 اللہ، تمبو آس روک بی، اولو، منی مجید سالو کے، جرا خوبصورت جلدی کا، تو بے فکر بی تو۔ برے گرو۔ کجا روگا؟ کجا روے؟ تی سیرا، تمبوی مرچی، من ناچ کر کا پیدا کے۔ گرو دراصل ابر شے۔ منی سیرو پکے ترا قبرے مرچی پروگرام ءَ۔ منی دشتار ءِ چاچے ءَ وفات کتا۔ من تو ترا 15,000 ایڈوانس داتگا نا، تو مہربانی کن نا واپس دے۔ نا، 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 ایڈوانس اچے نہ ملنا۔ تی دشتار چاچا مرتا یا ماما مرتا یا تی دشتار جند بی مری، ایڈوانس نہ ملنا۔ بکو زنم گنو کی، ما گوشتا تی دشتار چاچا کے مر، ہاں، ما میں اتکے دو گڑا تو بری مکتے۔ ما و راضی و تیار و پیدا کے، نی میت پیتا میچے قصور شی تو کا، ہاں؟ تو بکو۔ صحیح۔ ما زاناں گرو تو تیار ہے، بلے انی آیانا گوشتا 4 ماہ رند سیر بی، تو ایڈوانس نا منا بدے۔ ایڈوانس نہ ملنا، تئی چکر ما چچو پروگرام کینسل کتا، جنہ خوبصورت چچو پروگرام ما کینسل کتا۔ چار پروگرام، گپور ہے، ستار ہے، جمیل ہے۔ یعنی پیسہ ما واپس داتگا، ما کو تو ہمسائے گے، نی تو شے ایڈوانس بدے، ہاں، 15,000 ہے نا۔ کئی فون ہے؟ وے مراد علی فون مجا مدرسہ میں نہیں آیا، گڑا نہیں آیا۔ انہاں نے من لالچ مدے کہ ترا 30,000 دے، 40,000 دے، زبان شریں چیز دے، تو کی چکا دے پر چٹر نبی، موشم نیائے، نیائے، بکو ڈانسر طرف دیکھے نہیں، لازمی سرگم گرو بات ہے۔ منی ہمیشہ ہو، کوارٹر فائنل ہے، سیمی فائنل ہے، منی آخری ہمیشہ گپ ہمیشہ فائنل ہے۔ فون مجا۔ بچا مجید دماغ گرم مکا، تو گوشے ما تیار ہے، مارو تمبو ناچ کنے، تو گوشے مایا ایڈوانس چے نہ ملنا۔ روچے تو شر نہ کنگ ءَ۔ اللہ بکن اے پیسہ تو نہ دیگ ءَ، تی لاپا درد باتاں۔ درد تئی لاپا بہ باتاں، درمان نہ باتاں، مارا چی بدوا دے، کلام پروش۔ ما شمارا کرم بہ کپات۔ بدوا دے گا تمہارا، دو کو تی شکل منٹی شابا، درا شابا درد۔ لاپا نہ زردوئی بگرات۔ گا چی درد بے۔ گرو اشی چی بکنا؟ سرا بجا منی ڈولا۔ کشت تو من ایر کو، نباگا۔ برو دے ایر کا۔ نورے ٹیک کیئر۔ ایڈوانس ءَ بدے، روپیہ واپس نہ ملی۔ سرکی نی مزہ نی، پروگرام کینسل، پد سرکی مزہ۔ اے گرو۔ ادا، ادا، نزدیک بیا، نزدیک بیا۔ پیر مکا، پچا پیر مکا، مرتا میری، پشتا، پشتا کا۔ چپ۔ ہاں، بزاں تو سرگم گرو ہے، اتی چیلے، ہاں؟ ہاں، ما گرو تو کا بلے۔ شابا، شابا، منا کمو ناچ پیش دار نے۔ ناچ کرے بلے پستول پشتا کا۔ پنجابی گانا ترا۔ پنجابی گانا ترا۔ آؤ۔ تیرے نال ملایا کیا، تیری دوریاں رکھیا، تو جیت گئی، میں درد میں تک گیا۔ پشتو گانا ترا ناچ پیش دار نے۔ بکو، ما بلوچ، منی پت بلوچ، پشتو مارے نے۔ وہ چیئے، ما تئی نوکر ہے۔ ناسکانی دو گڑی تئی پیشانی کا، دو گڑی تئی چیلا پیشانی کا جنا۔ بجا پشتو بجا مارا کچھ ہمیں چھوڑے نہیں۔ بی بی شیرینی، زاری گوڑی، ربا دل شاہ۔ بی بی شیریں چاپتی شکرے۔ چپ! اردو گانا سر ناچ بداریں۔ بکوش ہمارا ریڈیو کتا۔ اردو بجا، لتا کی بجا۔ بابا۔ ایک تو نہ ملا، ساری دنیا ملے بھی تو کیا ہے؟ چپ! شما زانا پت مرتا؟ شما پرسات دگہ؟ وہ گانا دے من چی گانا کہتے؟ شیلا کی جوانی نے۔ چپ! سندھی گانا سرا ناچ پیدا۔ میں سندھی بھی چلے۔ جسرا ناچ کنی دو گولی جنا۔ کچھ ہم یہ، کچھ۔ اچ کنجر تے کیٹی بندر تے جانی ننگر تے۔ اچ کنجر تے کیٹی بندر تے جانی ننگر۔ من جی نر کٹی نہ کٹی۔ بس سے مارا زیادہ نہیں، بکو میں دل تو سکے۔ پسٹول مشتا کا، ایک کا گانا میں ہوتی پتے سیرا نہ جتا۔ چپ! عربی گانا سر ناچ کنے۔ عربی مارا نہیں، مارا ہوتی بلوچی سیدھا سرا نہیں، میں عربی کجا چکا۔ انی دو گولی تی پٹا جنا نا، وترا عربی کے۔ جنے عربی بجا۔ بکو۔ حبیبی ہیا ہیا، مسلمان بھائی مارا بے بات بھیا۔ حبیبی ہیا ہیا، کسے مارا بے بات بھیا۔ چپ! انگلش گانا سر ناچ کنے۔ بکو انگلش مارا نہیں، واللہ میں انگوٹھا چاہتے مارا انگلش نہیں۔ شابا۔ مارا انگلش نہیں۔ Give me more Fanta. Give me more Fanta. Give me more Fanta. نہیں، بس نہ۔ بس منی سرا درد دے گا تا۔ چلے خوبصورت۔ جی۔ یہ آواز پورا جان پہچان ہے۔ آؤ گرو، وڑے بیکا۔ تو کہے؟ واقعی آواز جانا پہچان ہے۔ من مجید۔ وہ مجید تو کار کرتا؟ دو پسٹول میں تیرا داشتا؟ تو تیرا ہمارا پنجا نہیں آ رہا؟ من تی لوگا اتکو، من ترا گو منی منگیترے چاچے وفات کتا، منی 15,000 ایڈوانس نا واپا بدے۔ تو منا چی گو، ترا ڈنا ایڈوانس نہ ملنا۔ مانی زانا، تو پروگرام چی پدا کے، تی پرس پیسے پوری، کیا منی 15,000 نہ بدے۔ بکو تو، تی پیٹ بھی منی پیسے نہ با۔ اللہ۔ اللہ، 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 اللہ۔ ارے منگا لگی ہے، اللہ۔ اے منگا لگی۔ ارے بدمعاش تو، ارے بدمعاش تو۔ ہاں؟ ارے، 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 گردن پرسی۔ ارے، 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 کر تو، ہاں؟ بتا، بتا، بتا۔ بکو، اتکا منی کشگا پیسے برگا، گرو کشگا آتا نہیں۔ او بکو، دبت، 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 غلطی سے دبت۔ او، او، شرطی پاتا نہ لگے۔ میرے روے۔ گرو، میسج۔ میسج بدے۔ گڑا چاروکا، شما کندگا چیا؟ گرو مرگا چی بچتا؟ بلے یک گانے ما شمے واسطہ جنا۔ الے چکا بچارے، شما استال فلم سا، ماتو گوارا بچارے، شما استال فلم سا، شما استال فلم۔